ہائے نکلا سہارا دار دے منہ چوں حجاب قدرت چواہ لئیے شام دے بازار وچ ون کے دیکھ مری ٹردی پھردی غیرت نہ سجا امیر بندہ جن منہ چوں ہائے جی دے لگ دفعہ فرمایا شام دے بازار وچ ون کے دیکھ مری ٹردی پھردی غیرت نہ سید سجاد جے اللہ دی بھی غیرت سجاد دی غیرت دا معیار دساں رون والے ادارو شام غریباں جدا لگی ہے نہ خیمہ کو بھا نجیب و طرفین شہزادی سید سجاد حرم امام دی پوتریے امام دی دھیے امام دی بھتری جی تے نوویں سجاد حرم ہے تے محمد باقر تو گھن کے آخری تئیں سارا دی ماں ہے جنہ لگی ہے نا خیمہ کو بھات میری آلیہ سین خیمہ تو باہر آئین دھی تو دیکھ کے فرمیندن میری دھی دیکھ نا خیمہ کو بھال لگ گئی تیریاں ماما بھینے باہر آ گئی تے تو ہی بہر آ قدمہ تے ہاتھ لا کیا دیے پھپھی اماں دیکھ تا سہی اکبر دا قاتل میری چادر لوٹ گئی حق بڑھتا ہے جی رل کے ماتم پہ میری دھی چادرا تارا دیا لہ گئی تین ویکلی دی تو نہیں لتھی باہر کیوں نہیں آدھی آدھے پھپھی اماں میری ایک مجبوری ہے یہ مجبوری میں عہدیداراں دے دلاں تک پہنچا گئی دی جنہاں دے دل وچ قبر حسین نے اس لفظ سے میرے حصے دی مکان ہو گئی سی کیڑی مجبوری قدماں تے ہاتھ لا کے آ دیے پھپھی اماں باروں بیٹھے میرا وارث سید سجاد تے میں کو تیری غربت دی قسم ہے سجاد اج تک میرے کھلے ہوئے وال کڈا جاندہ ہاتھ سینے سے نہیں آیا جائے ماں کومہ دے کھلے ہوئے وال نہیں ڈٹھے اللہ جانے بادا اور ایچ ماما بھائنا ڈٹھے بھلا تھی حق بڑھ دے تھا لیے جائے ماں کومہ دے کھلے ہوئے وال قدا نہیں ڈٹھے شام دے بادا اور ایچ ماما بھائنا دے پھکیاں دے کیویں ڈٹھے دعا مل گئی دو لفظ پہ اندر باغ دو وین تھی موت ملا وین سید سجاد دا قافلہ جدا پہنچے نا شام یزید کمینے دہتے فیرس پہیے سارے لانت کرو ہی دیتے سید سجاد دے نام تے نگاہ پہیے اب عمر لکھی ہوئی ہے 24 سال شمر دے دیکھ کیا دے کربلا تچھیاں مہینہ دا علی نے بھی چھوڑا ترے دفعہ مارے حسین دے اصغر کو شام 24 سالاں دا علی گھنے تے کو ڈر کوئی نہیں ڈرتا تھا کتنا سید سجاد سے یزید بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر بھلا سی وجہ ہے بلند بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر زنجیر ٹوٹ جاتی کہتے ہی یا علی دربار دیکھ لیتا کہ مختار کون ہے عابد کا وہ جلال تھا دربار شام میں یزید پوچھتا رہا بیمار کون ہے جو ہتھ کڑیاں چھا
سید سجاد دی آنکھ کتنا جلال آ گئی نہ پوچھنا پئے گے اینے تو بیمار کون سونی قدر کیتی وے اگلی سطر سرکی دیے ماتم علیے ہاتھ دیکھن کتنے ہاتھ جڑے سینے تے سر تک آسن جدا کسنا میرے دربار 24 سالاں دا علی گھنے شمرا دے یزید کربلا دے میدان وچ میں بھائیاں دے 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 ایک بھرا کمارا ہی میں ستر پوچھا کی دی تگا پڑھن دی لوڑ ہی نہیں تے اج ایندیاں بھائیاں وی نال ہن تو انعام بدھا میں سجات ہنے تلوار چلا دینا اے کمینا ایندے دے کیا دے تلوار دے نال کو نہ مارو اے غیرت دا بھی مارے اے کمینا دے کو قدم قدم تے مارنا ہے ایندی ماں کھن او بالا امیرے دے ہاتھ سے تک نہیں آئے حق بنتا ہے ساری لگ دفا ایک قدم قدم تے مارنا ہے اندی ماں کھن او بالا چلو قدر کیتی وے ایک ستر بئی ادارا تک پہنچانا جڑے رہ گئے نو ہائے شامل تھی وسن بازار دا پند کوئی سوکھا ہا پوچھ بھیڑ بازار مہاری توں روان والے او اے اون ویلے دا مر گیا ہا جدا لتھی ہئی سین سواری پہلوان سید سجاد غربت تے تنا وائن بلند کرنا پہلے وائن تے جو دیواری تھوڑے وائن تے دوا بن ونجن کیا بیٹھے ہو سنی بیٹھے ہو ایک گال دا جواب دے تے میں وائن شروع کراں جائیں کربلا ڈٹھی جائیں کوفہ ڈٹھی جائیں چھتری شہر ڈٹھے جائیں شام دے بازار وچ ماں کوں اوکھا ٹردا ڈٹھے جائیں کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بھیڑ دا جنازہ چائے بول کے جواب دے وہ سجاد ظاہر جوگا بچ گیا زار ملی ہوئی دھیاں بچیاں رات روانا لا جانا کا آسمان دو دے کیا دم ڈالا آج مڈی بھی کوئی آلیا حقل مار کے فرمین محمد باقر دور دے مہمان آگئے میں بچدا نہ آمد بچڑا مڑیاں چاند وسیتا سونا باقر تسلیہ دا پیام نتا آدھے بابا مریا تا اویل مریا جدا چادر ودی منگ دی آئی آدھے بابا مریا تا اویل مریا جدا کڑیاں لے حتا تے بھین دا میا چاہی ودا آدھے بابا ہن مرن دیا گالی نکار جتنے ماتمی بیٹھے ہو سیاد آدھے مدا بچڑا ذرا دروازے دو ریک تیرے آلے ہو دروازے دو دیتے سبا بابا بابا کریں دا کے پیو تے جھان پی آیا سیاد آدھے باکر کیا دیتے آدھے بابا دادا حسین
ਮਾਤਮ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਤਨੇ ਮਾਤਮ ਬੈਠੇ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੇਰੀ ਉਮੀਦ ਚੁਰਿਆ ਦਾ ਰੋ ਬੈਠੇ ਹੱਕ ਬਣਦਾ ਸੱਜਾ ਦੀ ਗੁਰਬਤ ਰੋਣ ਦਾ ਪਹਿਲੀ ਵਸੀਅਤ ਗੁਸਲ ਆਪ ਨੇ ਲਖਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਆਦੇ ਮਰੀ ਕੰਡ ਲਖਮੀ ਪਹਿਲੀ ਵਸੀਅਤ ਗੁਸਲ ਦੂਜੀ ਵਸੀਅਤ ਕਫਨ ਪਵਾਵੇ ਜੋ ਤੂੰ ਮੌਕੇ ਦਾ ਗਵਾਵੇ ਕਦਮਾਂ ਤੇ ਆਦਰਾ ਕਿਆ ਲੈ ਬਾਬਾ ਯਾਦ ਕਬੂ ਸੁਣ ਦੇਵਣ ਨਹੀਂ ਜਾਂ ਜ਼ਖਮ ਨਗਿਨਾ ਪਾਣੀ ਪਾਉਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ ਬੱਚੜੇ ਦੀ ਡਾਰੀ ਤੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕਿਹਾ ਦੇ ਪਾ ਕੇ ਰਪੁੱਤਰਾ ਉਹ ਹਯਾਤੀ ਹੋਵੀ ਜਦਾ ਪਿਓ ਕੋ ਗੁੱਸੇ ਲੋਟੀ ਵਾਵੇ ਹੈ ਆਖਰੀ ਵਾਇਣ ਤੇ ਵਾ ਤਮਾਚਾ ਮਰਵਾਏ ਸਿਆ ਜਾਦਾ ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਮਈਆ ਤਖਤੇ ਤੇ ਰੱਖਾ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਮ ਮਾਲੇ ਜ਼ਖਮ ਚਾਲੇ ਨਜ਼ਰ ਆਏ ਸਿਆ ਜਾਦਾ ਵਸੀਆ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਮੈਂ ਪਾਣੀ ਹੌਲੇ ਫੈਲਾ ਲਗਦਾ ਬਦਮਾਸ਼ਾ ਵਿੱਚ ਮੈਂ
کفن رنگ تبدیل ہو گئے آج بابا تے کوکیوں دیا کفن پوا بچڑے دے کفر میں دن مری منے نے کفن پوا آج بابا کفن پوا تے کفن دی جھاد کیا پوا سبحان اللہ.